اده اده. يا رجال، قول باسم الخليفة والخلافة والخلف، باسم الخليفة والخلافة والخلف، نشوان وأولاد الربادي يا يزيد، من محور أصحاب الكرامة والنكد يسقوا العاصي من السم المبين، خودان مرجع من تخلف للنصف والسلف والعرف الذي به تستزيد، جينا ولجلك كلنا فينا شغف، جينا ولجلك كلنا فينا شغف، لليوم دي به صادفت فرحة وعيد، نعمات من خودان جينا صف صف من أجل تعزيز الروابط من جديد. هذا علي مسعد ودع للأسف، لكنه خلف لنا فيلق علي، بعده عويله مثل حرات الشرف قد جددوا بالعز تاريخ الفقيد، كلا على عهده ووعده ما اختلف، من بعدها حيوا قافيته والقصيد. بعده عويله مثل حراس الشرف قد جددوا بالعز تاريخ الفقيد، كلا على عهده ووعده ما اختلف، من بعدها حيوا قافيته والقصيد. ونعم بهم نعم الخلف بعد السلف، ونعم بهم نعم الخلف بعد السلف. خليف ولابتي خودان للداعي هتف يتجاوبوا مثل الجرامل والكثير، جينا نزف التهريه كفا بكف، جينا نزف التهريه كفا بكف، ونغاب ابو شبل عذره لنا بعيد. وابدا سلامي وافتح الان الملف، وابدا سلامي وافتح الان الملف حسب الاسامي مثل شيكات البريد، لساحه العشه ورميان الطفف، لساحه العشه ورميان الطفف، دي يملكوا بالعز والجودة رصيد، طهوش عاشوا حسب قانون الكلف بالمطاشه مطاش الذي يصيد، واعمال كامل من طرفها للطرف يستاهلوا في فرحة الصقر الفريد. سلام ما ترعد وما برقه زغف، سلام ما ترعد وما برقه زغف، من ضيف جاي يفرح معكم من بعيد. جينا وكل الله من الجاي هدف، بالتهنئة من جيد يهديها الجيد، يهنا عريس السعد بالفرحة قطف وردة جميلة واكتمل حلمه أكيد، يهنا عريس السعد بالفرحة قطف وردة جميلة واكتمل حلمه أكيد، يهنا لها أيام السعادة والترف بعد العزوبة يطعم العيش الرغيد، والحال رايتنا قد عياها التلف، والحال رايتنا قد عياها التلف، ما باقي إلا اللون الأحمر والنشيد، والحال رايتنا قد عياها التلف، ما باقي إلا اللون الأحمر والنشيد، والذنب كله ذنب ملعون الجدف، سلمان وعوانه وجيش الجنجويد، لكن لشعبي كل ما شب النكف يسقي عدوه نار من ذات الوقيد، لكن لشعبي كل ما شب النكف يسقي عدوه نار من ذات الوقيد، مهما طغى مهما نسف مهما قصف لابد يرجع من أراضينا بليد، بقصفهم زادت صلابتنا صلف، ونارنا تصرخ لهم هل من مزيد، والختم صلى الله على تاج الشرف طه النبي شافع يوم الوعيد. اسم الطهوش الضاريه بالوادي، اسم الطهوش الضاريه بالوادي الواثق بالبوكار هاك العادة، ترحيب فيكم باسم كل عمادي وباسم ابو ادم كبير القادة، ترحيب بالهجري وبالميلادي ينحط على خشام الدمم باجاده، ترحيب بالهجري وبالميلادي ينحط على خشام القمم باجاده، وانقش حروفه من دمي ومدادي على صدور النايفات قلادة، ترحيب ينشر في صحف وروادي والتلفزة تستعرضها السادة، وكل خوداني وكل ربادي شرف بلادي والبلاد بلاده، ولاجلكم قد جيت فوق جوادي اوقف لكم ثابت من المعتادة، يكشاط حمراء لا غزت المعادي تنهش بطون المعتدي وكباده، يكشاط حمراء لا غزت المعادي تنهش بطون المعتدي وكباده، والفرد منكم سعى 1000 مراية و1000 فيلق عسكري بعتاده، يا خير قلمه شرفت لبلادي وكل نايم نعلن استعداده، وانشمرت للحرب يا البرادي تصنع معارك نارها وقادة، حيا بكم يا مهجتي وفؤادي يا كبد ابو عزت ونبض فؤاده، ووصلكم من ضمن جملة عيادي وللربادي عيد فوق عيادة. وصلكم منظوم لجملة عيادي وللربادي عيد فوق عياده يا قاد في بطارفه وزنادي ودعم ابو عزت وخط امداده وموجكم مثل المحيط الهادي. لا قد ركضت شل الجبل بوتاده بالمواقف غادي الله غادي. تاريخكم شاهد بألف شهادة، صلوا على سيد الأنام الهادي، ما كل محرم فوق سجاده والحبوح يقبل.